أبيمو تزخون ليت بيزحمو أبيمو تزخون ليت بيزحمو أبيمو تزخون ليت بيزحمو وان كم تمال ما عاسد فوينو نوخن من قدس ما عاسد فوينو نخيد بدلو من ديو وانو كنحتيا صدا من قدس ملحيزة قعدت معدي كنحتيا صدا من قدس ملحيزة قعدت معدي عدين كملخين عدين كملخين وانت بمتان في الجبل رواق بس على الدخل رواق بس على الدخل رواق بس على الدخل ويسعبني وانت بركوين ينعني أبيد عيه يسعبني وين عيه أنا سنبيله حريت كريم الأكس قاهم يلي مكان تسمر الليل سنعيد بالحلمي وانت بطوينو تبكي سلومي مكان تسمر الليل سنعيد بالحلمي وانت بطوينو تبكي سلومي برفتي قدسي ينبر عدفو كرخب حدي مزي على بتاكيد يتكبر نخلو حديثنا كسينا في الحدي نبناي سجتي أغلني كبير اليومس أبزفان عجبوي بغال سيكنك كزيت باركوخون زريخ حافظ كبروكو معادل مريزة فولس نعوناي بلوزو نعوناي نابي بيمس ولا ديكا مقناي نعوناي تخيدو نعوناي نابي بيم علي بسامي مقناي نعوناي سمي أزكى ولا بدي أردت بركتي عودي سمي أزكى ولا بدي أردت بركتي عودي سمي أزكى ولا بدي أردت بركتي عودي برفتي قدسي ينبر عدفو كرخب حدي مزي على بتاكيد يتكبر نخلو حديثنا كسينا في الحدي نعوناي سجتي أغلني كبير اليومس أبزفان عجبوي بغال سيكنك كزيت باركوخون زريخ حافظ كبروكو معادل
مريض فولس نعناي نعناي بدو نعناي نبي بس ولا دكان نعناي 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 تحيد نعناي نبي علي بسحي نعناي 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 كم كل جزء دقيقة مثلا قبل يدلي بزغنة نايدومي نقلم هنيات كتأمنا يخيل حديش نجار رايكونن جن كم إيرتراويان قرب ما حدا أقداسي كوننا زخيل قرب صغيتك مسرح يلن توديبك نحد زعوتك نجار تأكيبك زي مسرح تقندي شجرنا إيرتراويان نسيو كوين زلوا جي بزح نجار كتري أخذ لها ببزحتي سب ناي تكبر صراحة أي فوتون مالتسي نحر تأكيبك بحساب يتهسنها بصراحة يتهسنها جنزب أواتيخا نتدلي نجار كتعود يتهسنها هجين نحر تأكيبك سي ندخل نجار ذا ديكا بقولي لا خاتعوت له ولا نجنزب حطون حرقوي نسي أول حي $5 $10 أكيب كان بزي دنب فتحي صار حلو نحتاج الكاسي أزي قليل نجاري بقى لحنتي $5 $10 سي نزوخنا سبسي كهاسيو أي كإلني تسأجم جن تاي خوين زلوا إيرتراويان تبعتين كا دنب فتح مالتي انظري أزلنا ولا حنت نجار كعوت أي كإلني مالتي ولا حنتي كعوت أي كإلني أنت قبل يدلي قال سبات كم زين زي channel داون كتقبلوا تفتنوا قال لهم صخم ولا حنت أي تردع نعي فلتكم مننا لهم مالتي أنا خوم عين السباق ممكن أنا أب حكي أب تكبر بقنعنا سألك خمزي بشارة قال أأمن أنا خوم ورزي قال ون زعجبني أيكونن لذي فلت حقي أيتفتونهم بزح السبات مالتي تكبرون أيتفتونهم تكبر أيتفتونهم حق أيتفتونهم لذي كابزيا كتحدم ميلا مفتار الله نقل السبات طريقة بزح نقر مالتي جي نسوى لحنتي نخمز عينت حساب كتقتل يلكا حلخلخ سلازبلكا تفريو نجر يلن لذي أبزي من channel زقرب حسابا رئيتان كأني هزب خم هزبي يوصد أي وصده بدرجة هزبن حقرني أوكي بالدرجة دليت فتحي بمتقلالي تايزي هجي دنب فتحي عوات نحر خوينو أب إيرترا حقن حقاونا تنكراقا قز نحر خوينو هزب إيرترا بسلام بناتسنا تاب حقورو كنبر نحر خوينو نزي تأكيب كأخ تعوتو تخيل ناي حساب دي ناي أمرار حدي ناي وداد بادي ناي جنزب دي نزي تأكيب كأطرح تعوتو تخيل زي بزا channel تقرب حساب زي هجي قال السبات هيتفوتوانهم مغنياتو ناي تكباريا اوكي كتقالس دليخا ناي تكباريا مالسي بتكبار كيتكا واقا مخفال نحري خوين ناي تكبار الله اوكي ناي جنزب نحري خوين ناي تكباريا ناي حساب دي عاقم زلكا ناي تكباريا هجي
قال سبعة أبز دم بتقاومون إيرتراويان دم بفتح حريقة يوم إتانا يتكبار سرح سل زي قبلوا بزح شجرين بفترة مالتي يجيكم عينة ميلاتات نجزيو سرح خيلي صار حجونا أبز دم بتقاومه صريح يسل زلوا مالتي كيد جن ولا حنتي ما مين استرف نجاري إذن ولا زلنا إكمس سبعة أولم مسأنك بقى تزدنا قرصب كابجزينا جزيه سمس فلات قلا بقى تقول جزيه انتايدي قام نقبر قام ما يسي قالسي فتحي وزت اخت بالكلا خاسي قال سخت بالكلا خاس قال ست مالن قال سلومن قام غير كحت كودوت كلالكا تمالي تاي دخمتات انتاي شغل سلنبري حزب ኤርትራ ከምዚ ሽግር ወዲቆ ዘሎ ክትጉምጉሞ ክትከላለካ አፈትሕን ለውጥን ዘለኻ ማለት እዩ ወይ ንቃልሲ ትብል ዘለኻ ማለት እዩ ገምጋም ካይ ገምገምካ ወላ ሓንቲ ትወፅሕ ነገር የለን ገምጋም ማለት ወላ ሓንቲ ንጹር ነገር ኮይኑ ጅን አብነት አብዛ ስክሪንሲ ዘናይ ቻነላት ገለገለ ኤርትራውያን አቅሪበ ኣለኹ ዞም ቦታትና ካኒ قريبنا لنا مالتي جيب كل هذا لا فتحي كل هذا فلالك حسب عليك عملت زم شانلات ابزيا ونن شانلاتي اسنا تي في ريسات ريبي ام وزت دا ازول حجي خوينا يراين انت خالق እዚኦም ሕጂ ክሳብ ሕጂ ብዙሕ ነገር ዘፈላልዮም ነገር ይህሉ ብንጹር ሰልጠነን ብዘለና ይሸውን ፌበን ወንጫር ወይ የዲትን ሰልጠነን ሕጂሲ ዘፈላልዮም ኣለዎ ግን ኣብ ደንበ ፍትሕን ተሊኻ ታይቲ ምኽንያት ኣብ ደንበ ፍትሒ ዘሎ ዘፈላሊ ዘሎ ምኽንያሲ ክትጉምጉሞ ክትከላለካ ፈቲኻ ጸሊእኻ ትገብሮ እዩ ኤርትራዊ እንድሕር ኮንካ ከም ኤርትራዊ ክድሕን እንድሕር ኮንካ ግድን ሓቢርካ ክሰርሕ ትከላለካ ስለዚ ንድሕነትካ ፈቲኻ ጸሊእኻ ከይፈትኻ ትገብሮ እዩ ኣነ ከይፈትኹም ዝኾነ ኤርትራ ክሳማዕ ግድነት እዩ ታ ነገር ብህዝብን ሃገርን ዘቀደመት እንድሕር ኮይና ማለት እዩ ተደጋግማ ኣነ ዝኾነ ነገር ትገብሮ ተሓስቦ ህዝብን ሃገርን ኣብ ቅድሚት ከተምጽእ ትከላለካ ታሪኽ ክብርታት ህዝብን ሃገርን ነዚኦም ኣብ ቅድሚት ኣምጽኢኻ ፈቲኻ ጸሊእኻ ክትሰማዕሉ ትከላለካ ክድሕን እንድሕር ኮንካ ማለት እዩ ፈቲኻ ጸሊእኻ ግበራይ ትግበር ብበትሪ ዞጥ እንዳበልካ እንዳጸፋዕኻ ማለት ኣይኮነን ማለት ትግዜ ዝግድደካ ማለት ፈቲኻ ሃይፈትኻሲ እቲ መድረኽ ዝግድደካ ድሕሪ ብሓቂ ሕልና ዘለካ ኤርትራዊ እንድሕር ኮንካ ማይሲ ነቲ ፍትሕን ለውጥንሲ ብልክዕ ብወፃዕ ህዝቢ ኤርትራ እንድሕሪ ትኸደሊኻ ኮንካ ተገዲድካ ትኸዶ ኢኻ በቃ ተገዲድካ ትኸዶ ማለት እዩ ኣነ ሕጂሲ ነዞም ገለገለ ኣሕዋት ቻነላት ተቕሪበዮም ዘለኹሲ ومس بزح نجار كذي سامع عن له جل نصهم زقربوا سمعوا خلقوا مالتي كجي جم كتكبر نحرهون كاجن فتيات الإخاء زارب الله تكلا لك نحر جم كاها بحد خسر رح تخيل بحد نحر سرح كاها كنت عوة تخيل مالتي حجي إذا حسب زي أبدي channel زي زقرب يتراوي نايت فوتوونهم وانا تسلم انتاي تسألقوا وانا تكبر سرح الصرح يدلينهم سي يشجركو بر اتني حبار سرحن اتني حبار سرح تزقل لي ببزح نجر مالتي تزقل له بجنزب زفتح بزقل له نجر تقايدة تخلخه بأمر رحم بطرنافه بخاله خاله كل نجر مالتي بزقل له الصرح تخلها نعم النت زي ما بزيئة وننت channelات ساتلايتات قريبا يمزل لخصي
اندحر بحد سريحهم حتى نقر بحد نسرح الله يلهم تسمامي عمسي أب حانت معلتي نخلو حزبي يسمعوه مالتي حدا سب نحر خوينا جن ولا حنتي كدمعي كدن مالتي جي ولا أنا جنزب زملكات نحر خوين وين جنزب زملكات نحر خوينو كل خان حط أكيبك همش عصرتي زخل دنب فتحسي أب حسابن أب طرنافن أب أمارارحن أب أودا دبان نحري تسماميعو ناي جنزب حطو تاخب دكاقل يا أصلا دعم بوحد حدا حمشتي مئتي شح دنب فتح انت الليسي أول حمشتي $10 $10 هذا وصي خاسي نحسبه كندي ميلوناتنا نأكد مالتي وانا تبدا اتي فتح لوطن بزي جنزب تعوتونها بزي سن حساب كتعوتي تخلنها بزي مرار حنا ودادو بان كتعوتو اي تخلنها لذي حيل جنزب متجمرت ايامان صقام زبلكا ام حرونتاي لمسلو جنزب كله بسماي منجد عليه ስለዚህ ገንዘብ ምስ ሓስካዓኻ ንኹሉ ነገር ተዕውቶ ማለት እዩ ኣብ ውሽጥን ኣብ ሃገርን ውደባ ካልእ ብዙሕ ነገር ክሰርሕ እንድሕር ኮንካ መጀመርታ ገንዘብ ከተዕውት ክትክእል ኣለካ ገንዘብ ከዓ እንድሕርቲ ተኣኪብካን ብሓደ እንድሕር ሰሪሕካን ክትዕውቶ ስለዚ እዚኣ ናይ ተግባር ስራሕ ስለ ዝኾነት እዚ መብዛሕትኡ ኣብ ደንብ ተቃውሞ ኣይቀበላን وين ناتي سن حساب كهم زكو ايو ناتي كم زكو ايو انا زامن كهم زي يبلكا انت برازر سن حساب كاسي حزب خان هاجر كان يخون سن حساب كاسي حزب خان هاجر كان فتحن لوطن زي اطراحه تكون دو صلايكا سياسن جوجلون هجدفن زي اطراح ندقمط قال يهم هجسي عندنت سن حسابي تولو انتم عواتي مجمرتا سن حساب انتايو افلطو كله نالو عندنت سي سن حساب ايكونن عندنت حتت سلازلوخسي سن حسابي سلازو زخونه اخبرلي زولو لو قال السبات بتعمي زقرم ازي سن حساب ايكونن زي متكل سلازوخونه بقى سعراين كونكا هتوصو ابقال سنت اللي خا مالك فميجركا سن حساب كوسي بحزبن هاجرن ازي دي يحيش ازي دي يتقم بز تخنا دو نعوتو ازي تجبرنا دو نعوتلو ابزبل ناي حساب فلالاي يسي سن حساب زبهال مبر هاجرن حزبن اعنيخا ابتحت حنت هاجر كتؤتو محساب سن حساب ايكونن انا هجي بطعمي ابز ነገር زي يغرمن اندي بزخونه اذا ነገር زي حج قدامነት كندي علنا حجي زياس افورقي الناس حقه بإرتران حزبان بقى سياس افورقي ابزا سئل سحق نري لنا لك نحزب إرترا خاي بخما يزطفو زلو الناس حقه مالتي الناس حقه حدا زيا بانديرا ملي ናይ ህዝቢ ኤርትራ እያ ስለዚ መለይ ኣቦታ ክትመለስ ኣለዋ እዚኣ ከምደለይ ትፍትሒ ናይ መወዳእታ ጉዳይ መለይስ ናይ መወዳእታ ኣቦታ ምምላስ ክኾን ኣለዎ መለይ ባንዴራ መለይ ናይ ህዝቢ እያ ማንም ጉጅለ ዘምፃእ ባንዴራ ኣይኮነትን ዛ ባንዴራ መለይ ኣቦታት ወይ ወለዲ ኤርትራ መጀመርታ 6 8 ባንዴራ
ኣዳልዮመን ካብተን 6-8 ኻኒ ነዛ ባንዴራ እዚኣ መሪፆም ማለት እዩ ኦኬ ስለዚ ብምርጫ ህዝቢ ኤርትራ ባንዴራ ኤርትራ ኮይና ዛ ባንዴራ መለይ ግን ሃይለ ስላሴ ገዲዱ በሓይሉ ኣውሪድዋ ህዝቢ ኤርትራ ባንዴራ ይወሪዳ ኢሉ ናብ ሰውርኦ ኸይዱ ማለት እዩ በረኻታት ቃልሲ ጀሚሩ ማለት እዩ ተጋደልቲ ጆብሃ ተጋደልቲ ህዝባዊ ግንባር ክሳብ 93-94 ከዓ ተንበልብል ነይራ ማለት እዩ ኢሳያስ ካልኡ ሃይለ ስላሴ ስለዝኾነ ልክዕ ከምታ ሃይለ ስላሴ ዝገበራ ህዝቢ ኤርትራ ካይ ፈለጠ ኣምልቆ ኣቢሉ ኣውሪድዋ ኣሎ ማለት እዩ እዛ ሕጂ ብባንዴራ ኤርትራ ትፍለጥ ተጋደልቲ ህዝባዊ ግንባር እውን ካበይ መፅያ ኣይፈልጥዋን እዮም ህዝቢ ኤርትራ እውን ቤን መፅያ ኣይፈልጣን እዩ ሕጂ ብጉዳይ ባንዴራ ብፍላይ ኣብ ደለይ ትፍትሕ ዘለኻ ባንዴራ መለይ ናብ ቦታኣ ብዘይ ሕቶን ርኢቶ ናብ ቦታኣ ክትምለስ ምዃና ክንኣምነላ ክንክእል ኣለና ኢሳያስ ንህዝቢ ኤርትራን ምዕናው ካብ መጀመርታ ዝተበገሰ ሰብ እዩ ንሱን ባንዴርኡን ከዓ አንድነታዊ ምዃኑ ከዓ ዘጠራጥር ነገር ኣይኮነን ስለዚ ጉዳይ ባንዴራ ኣነ ከም ሰብ ቀደም እንታይ ዝበል ርኢቶ ይህብ ነይረ ጉዳይ ባንዴራ ፍትሕን ለውጥን ምስተዓወተ ክኸውን ኣለዎ ዝብል ሓሳብ ገለገለ የገድፍ ነይረ ቀደም ማለት እዩ ግን ወላ እቲ ከምኡ ምባል ንህዝቢ ወይ ገለ ኢልካ ዝጥመት ሓሳብ ዋላ እንተኾነ ግን ሜይን ነገር ይኸኣኒ ካብ ሕጂ ብጉዳይ ባንዴራ ሕቶን ርኢቶን ከምዚ የሎ ከም ደለይቲ ፍትሒ ማለት እዩ እዛ ባንዴራ እዚኣ ኣቦታት ኤርትራ ህዝቢ ኤርትራ 8 ባንዴራታት ኣዳልዮም ዓይነይቲ ትሕሸና ኢሎም ነዛ ባንዴራ መለይ መሪፆም ኣቦታትና ኣባሓጎታትና ማለት እዩ እቲ ቀንዲ መምረፂኣ ኸማን በቲ ናይ ኣውሊዕ ገለ ኣውሊዕ ኣይነቅፅን እዩ ስጥራሕ ዘይኮነ ኣውሊዕ ንብዙሕ ነገራት እዩ ዝጠቅም ኣዴታትና ሲ ዝስዋን ገለን ነገር ማለት ብዙሕ ነገር ንምዕጣን ጽቡቕ ስታይ ኣለዎ ብዙሕ ነገር ኣውሊዕ ፍልሖ ኣይበልዕዎን እዮም ከምዚ ካልእ ኣግራብ ማለት እዩ ኣውሊዕ ሓጋይን ክረምትን ኩሉ ግዜ ልሙዕ እዩ ስለዚ ብኸምኡ እዮም ከዓኒ ማለት ኣውሊዕ ኣይሓርርን እዩ ኩሉ ግዜ ልሙዕ እዩ ወዘተ ንምስሊ ኤርትራ ብኸምኡ ስለ ዝረኣይዋ እዮም ከዓኒ በቲ ኣውሊዕ ነዛ መለይ መሪፆም ኣቦታትና ካብተን 8-6 ባንዴራታት ማለት እዩ ኣባሓጎታትና ዝመረፅዎ ብህዝቢ ተወኪሎም ዘጽድቕዎ ባንዴራ ህዝቢ ኤርትራ ይውርዶ ህዝቢ ኤርትራ ይሰቕሎ ወላ ሓንቲ እዚ ልክዕ ሃይለ ስላሴ ብሓይሉ ውሪድዋ ህዝቢ ኤርትራ ተቃሊሱ 91 ከዓ ተጋደልቲ ህዝባዊ ግንባር እንዳንበልበሉ ኣትዮም ማለት እዩ ኢሳያስ ከዓኒ ተጋደልቲ ህዝባዊ ግንባር ኣይፈለጡ ህዝቢ ኤርትራ ኣይፈለጡ ኣምፃ ኣቢሉ ኣውርድ ኣቢሉ ታናቱ ባንዴራ ሰቂሉ እዛ ዘረኣና ብፍቓዳ ተደሚርያ ትብል ነበረት ባንዴራ ናይ ኢሳያስ ማለት እዩ ተጋደልቲ ህዝባዊ ግንባር ኣይፈልጥዋን እዮም እዛ ኢሳያስ ገይርዋ ዘሎ ነታ ናይ ውድብ እያ ዝኾነ ውድብ ናይ ውድብ ባንዴራ ክገብር ኣርማ ከሎ ግድነት እዩ ማለት እዩ ሕጂ ብዛዕባ ባንዴራ ንዛረብ ከለና ሲ ነታ ናይ ውድብ ህዝባዊ ግንባር ኣይኮነን ከም ውድብ ህዝባዊ ግንባር ነታ ናይ ውድብ ተኸኸብ ንሳ ክገብር ግድነት እዩ ውድብ ስለ ዝኾነ ሰውራ ስለ ዝነበረ ማለት እዩ እዚኣ ኸ ባንዴራ ህዝብን ባንዴራ ሃገርን ስለ ዝኾነት እታ ናይ ውድብን ነዛ ባንዴራ ሃገርን ባንዴራ ህዝብን ተጋዳላይ ህዝባዊ ግንባር ክሳብ ናጽነት እንዳንበልበለን ኣትዩ ጆብሃ ኸ ካልእ ባንዴራ ይነበረቶም እዚኣ ጥራሕ ነይራቶም ባንዴራ ህዝቢ ስለ ዝኾነት በቃ ኢሳያስ ግን ልክዕ
كمتا أبو هايل سلاسة زجبرة حزب إرترا كيف فلتة تقدرت حزب أقومبار كيف فلتو نزاب بانديرا ملي شتى طبلو كابوتا أليوا الله لك كمتا هايل سلاسة زجبرة مالتي لذي ولا حنتي هايل سلاسة عندنا كعوت فدرشين كعوت بانديرا إرترا نملي أوريدوا بحيلو مالتي سياسكا لك نتعندنا هايل سلاسة كعوت نبانديرا ملي أوريدوا أليوا حزب إرترا كيف فلتة مهنياتو بانديرا ملي بانديرا حزبية بانديرا دكباتيا ስለዚ أبوتا بزي حطون رئيتون أب أوانا أبوتا أختمت خم زلوا زي فتيت علي إسب بحلنا نتقبرين بانديرا حزب سلزو خنت مالتي أبتا بوتا مستملست حزبي إرترا أي تدلينين أنتيلو بدمص حزبي إرترا يوردا لذي تحطو بدمص حزبي إرترا تورد على وامبر هايل سلاسة سياس جديدهم زغبر وغن فتصوم تقبلنت يوبلون أبوتا تملس حزبي إرترا أي تدلينين أنتيلو جن بدمصو أوريدو دس بوله تاكل مسؤولي حزبي إرترا مالتي ጉዳይ ባንዴራ መቀጻሊ ብኸምዙ ኾውን ኣለዎ ክብል ይደል ኣነ ማለት እዩ ኣብዚ ሕጂ እንታይ እዩ ቀንዲ ነገር እዚ ደንበ ተቃውሞ ከመዝን ክኽል ኣለዎ በጃኹም አለሲ ፍትሕን ለውጥን ካብ ዝጅመርሲ ግደፎም ደሓንዞም ናይ ቀደም ተቃወምቲ ዓበይቲ ብጆብሃን ብኻልእን ዝነበሩ እዚ من إسي كمان فتح لو تنكب زبسي دي عمت أو تصيرنا لنا مالتي بوحد 15 عمت حتى نقر كنا عوة هيك علنا جي قال السبات دنب فتح تعويتنا قال بلا قدوفن دو أبزو مسلينات عين التحبا مسلينات عوتك كان بقى أي سرح كان زي عوتك مغنيات كان زين كن أرومهن كلا طرح تبلا لك أبر عبد خمتك ختحبا عب حمك ختحبا ندحر تفتن قوانك كل جزء كم تزل خيا تنبر كم تزل خيا تنبر كاب جزء ناب جزء صبوك عن حماك عن نحري بقلتي تري أنتو جمجمون نحر خوان كاجن عقمن نحليكا بقى أتي تريفو كازولو كتتقورة تقلها كتحابقو جن يبلكان كتحابقو يبلكان بدهاني كترخبو له نحرخون كان نقول دايكا كتزاربو له تقلال لكا تحر تزاريب كالو أخاخاني ناي حبار حساب ناي حبار سراح ناي حبار فتاتحا كتفتر تخيل ماليكي جنتاي أبزدن بتعاومو قال تسمعومها قال فشيلنا قال خمز خوينا قال خبلو مالتي قال يمكن نحبب علينا بلو مالتي فيديوهات الو الكا اراري خاطم صو يطلعك هوي نمبر ودنب فتح يحنبب على دي دنب فتحي لكع بزحي اللو بزحا املو قن تافري والحنتي زفرنا نقاري يلن كنعوت كنفرن حقوقنا هجي دخمتاتنا بلكع كنفلطون بلكع خنزاربولون كنقل علينا عند ነገር ሲኾን ዘለዎ ገምጋም ማለት ካኒ ኩሉ ግዜ ተማል እንታይ ስለ ዘጋጠመካ አኻ ና ፍትሕን ለውጥን መጽኻ ዘለኻ لمخ فتح لوطن قاسي نابلكا لخا تاي شجركا لوم زل شجرن نايت مال زل شجرن سي انتاي فلياتو لومي كاب نايت مال استعرم كالو نجر انتاي يالو تفطن حرخونكا جمجام كتكبر تكلالكا حجي ابزي ماس ميداتات ناي دنب فتحي قال سبات نو زين شجر علينا قبل كله سمج جمجيمهم مالتهم تنكم زبل سبات
እቶም ብሙስሊምነት ክሕብኡ ዝደልዩ ሰባት ከንታይ እዮም ዝብሉ ኖ ደንበ ፍትሒ ሕንበብ ኣሎ ተዓዊትና ኣበይ ኣሎ ዝተዓወትካዮ ገለገለ ሰባት ስምዖም ህግደፍ ተሳዒሪ ህግደፍ ኮየሎን ዝብሉ ህግደፍ ትሕዘየልዩ እስያስ ተዘየልዩ እታ ትገብር ኣለካ ብስደት ንመን ክትቃለስ ዳ ፍትሕን ለውጥን ትብል ኣለካ ድሕሪ እስያስ ወይ ህግደፍ ተዘየልዩ ወላ በዓል ሓደ ግዜ ሲ ውፉይ ዝተዛረበ ኩልና ሰሚዕና ሽዱሽተ ወርሒ ሓሙሽተ ወርሒ ደጌራ ትኾን እታ ዘረባ እዚ ቁፅሪ 2 ገለገለ ዝብል ዘረባ ምስ ተዛረበ ማለት እዩ ቁፅሪ 1 ህግደፍ ተሳዒሪ እስያስን ደገፍትን ኢልዎ ቁፅሪ 2 ኣብ ዲያስፖራ ዘለዉ ደንበ ፍትሒ ግን ምሳና ዘይሰማምዑ ሰሚም ተሪፎምና ዘለዉ ኢሉ እዚ ድራማ እዚ ሕጂ ሰብ ፈልጦ ክእል ኣለዎ ካብዚ ድራማታት እዚ ክወፅእ ክእል ኣለዎ ሰብ ድራማ እዩ ኩሉ ግዜ ቃልሲ ወይ እዚ ፍትሕን ለውጥን ከዓነ ካብ ትማልን ቅትማልን ክትእረም እንድሕር ዘይክኢልካ ከተዕውት ኣይትኽእልናኻ ብፍላይ ቃልሲ እናገምገምካዮ ክትከይድ ኣለካ ኣበይ ስነ ሓሳብ ዲ ትሽግር ተፈጢሩ ዘሎ ኣበይ ብግልጽነት ዘይምስራሕ ዲ ትሽግር ተፈጢሩ ዘሎ ኣበይ ኣወዳድባ ኣመራርሓ ዲ ትሽግር ተፈጢሩ ዘሎ ወይ ድማ ውልቃዊ ረብሓታት እዩ ትሽግር ኮይኑ ዘሎ ክትዛረበሉ ትክእል ኣለካ ትጉምጉሞ ክትክእል ኣለካ ሕጂ ኣብዚ ደንበ ተቃውሞ ብዙሕ ዓይነት ሕብሪ እዩ ዘሎ ብዙሕ ዓይነት ጠባያት ኣሎ ብዙሕ ዓይነት ዕላማ ኣሎ ብዙሕ ዓይነት ተልእኾ እዩ ዘሎ ሕጂ እቲ ቁኑዕ ኣብ ደንበ ፍትሒ ዘሎ ግዜ ኣብታ ናይ ሓባር ስራሕ ክርከብ ክኽእል ኣለዎ ኣብታ ገምጋም ክጸቅጥ ክኽእል ኣለዎ ድሕሪ ኣብ ገምጋም ኣቲኻ እንድሕሪ ኣብ ናይ ሓባር ስራሕ ንድሕሪ ኣቲኻ ኩሉ ነገር ዝቐለለ እዩ ብሓደ ኮፍ ትብል ኣለኻ ክዕውቱ ዝኽእሉ መራሕቲ ክትመርፅ ኢኻ ብሓደ ኮፍ ኢልካ እንድሕር ዘቲኻ ናይ ትማልን ቅይትማል ዝነበረ ድኽመት ስነ ሓሳብ ክትእርሞ ኢኻ ማለት እዩ ብሓደ እንድሕር ሰሪሕካ ናይ ገንዘብ ሕቶ ብውሕድ ብሓሙሽተ 10 ብዙሕ ነገር ክትዕውት ኢኻ ማለት እዩ ስለዚ እቶም ሓቀኛታት ደለይቲ ፍትሒ ብሕጂ እውን ብሕጂ ኩሉ ግዜ ቃልሲ ትማሊ ከምዚ ኮይነ ከም ፍትሕን ለውጥን ሲ እዚ ንኸዶ ዘለና ሓፂሩ ማለት እዩ ትማሊ ከምዚ ነይረ ሳብ ሎም ለውጢ ምፀናን ኢልካ እዛንካ ኣውዲቃ ይኾንካን ክተርፍ ዘለካ በቃ ታይዳ ክሳብ ሕጂ ክትኮዶ ፀናሕካ ድኽመታት ፈሊጥካ እንድሕር ገምጊምካ ብናህር ጥራሓት ከይድ ኣለካ ተን ድኽመታት ከኣኒ ሓደ መጀመርታ ኣብዚ ደንበ ፍትሒ ኩልኻ መራሓ ክትከውን ምድላይ ግደፍ ከመይ ጌርካ ኩልኻ መራሓ ክትከውን እንታይ ማለት እዩ እዚ ኩልኻ መራሓ ክትከውን ትደሊ ኩልኻ ፖለቲከኛ ክትከውን ትደሊ እዚ መጀመርታ ኩሉ ግዜ ኣብቲ ገምጋም ምስ ኣተኻ ኣብቲ ናይ ሓባር ዘተን ናይ ሓባር ዝርርብን ምስ ከድካ ኣብኡ ምስ ቀረብካ ኢኻ ናይ ፖለቲካ ዓቕሙ ኣለካ ህዝቢ ባዕሉ ኣብቲ ቦታኻ ክምድበካ እዩ ናይ ኣመራርሓ ዓቕሙ ኣለካ ህዝቢ ባዕሉ ገምጊሙ ብመሪፁ ኣብቲ ቅድሚት ክቐምጠካ እዩ ናይ ዲፕሎማሲ ዓቕሚ ኣለካ ህዝቢ መሪፁ እዩ ንስኻ እዚኣ ክትዕውት ትኽእል ኢኻ ኢሉ ዘምፃካ ማለት እዩ እምበር ከለ ገና በትን ተተቐልቂልካ ኩልኻ ፖለቲከኛ ክትከውን ትደሊ ኩልኻ መራሒ ክትከውን ትደሊ ኩልኻ ገለገለ ክትከውን ትደሊ መራሒ ክትከውን ምድላይኮ ፅቡቅ እዩ መራሒ ክትከውን ምድላይኮ ገሊኡ ህዝብን ሃገርን ክዕምፅ ዝደሊ ከምዚ ናይ በዓል እስያስ መራሒ ክኸውን ዝደሊ ኣሎ ገሊኡ ኸ መራሒ ኮይኑ ህዝቡን ሃገሩን ክዕውት ዝደሊ ኸ ኣሎ
جسي مرحي كتكون مدلاي حاتيات يكونن جن مرحي تكون دلي خاسي تاي تلقوها نتاي علامها سيدي تفلم أنا هجي مرح خوني يزدلي بكا أنا سي مرح خوني يزدلي ني إرتران هزبي إرتران شكو مرحي يزدلي سب عاومي ناي محضر عاوم تلي هو يا مهورات أبتي قد معلو زخولو بايتان حري رخيبة خالق أبتي نسون قد معلو زخولو بايتان حر رخيبة ها سوكوي والحنتي سوكوي يتم مرح مالتي حدا سب مرح خون إيه لكاسي بينو أفرازان ملكينا تسكيم ليتن معلتن في حيرو كعيتو نتهاجر نتهزبي يغير مالتي يكونن حجنتاي مبالي أنا مرح خون دليه قبل كل خزي تونكم تحسبوا سي كمرحم بال جبنا يكونن عيبا يكونن جن تا كتمرح مثل كاسي تايا نهزبخا بزل على ختقير هزبخا تدحن هزبخا كاب ساي كاب نبعت كاب حزن كاب سدات كاب قيمت كاب وردات كتدحن دخا كمرح تبزل خاص ويد ما خمزنا يبعل سياس كمرح لك سلطان حيسكا بهزبن هاجرن كتصاوت أين يتسب مرح خوينسي انتا كتجبر زدل سبي زي خاط فلت زل كامبر أنا هزبي أتران كمرح مبال يلكا خان رابحة هزبن هاجرن حسريحكا كل سبب حلم اللغة أنا أجي حلم لاني بطعمي حلم لاني بقى قرب ولا نكلت عمت حنت عمت عدل انت زراكبسي هزبي إرترانسي متغير إلي جامن أنا زعمن الله أنتايا أي حسني مشاري سبك أيكون والقوي ربحان والقوي سعت نزلن سبك أيكون ناس ندق سبات فوتيه تلزي حنت عمت عدن تزركبني إرتراخ مرحا قبل كله خسي أنا مهور سلزخونكو أنا بوليتيكينيا سلزخونكو أنا هابتام سلزخونكو أيكونكون جنتاي نتوم مهورات إرتراويان نتوم هابتامات إرتراويان نتوم بوليتيكينيات إرتراويان لك عببوت أنكوف مبالكوام شعو إرتران هزبي إرتران محالو فولو جي خمز خمايسي حلم زلوكم كمريحين بالكم جبنا يكونن أتم صبوا حلم نسل هزبهم من هاجركم زلوكم كنمرحنا تبلون أتم تنقلنيات السرقتي نهزبي إرتراء أصنيتكم نهني إرتراء عنيكم كم إسياس كتب الله ستدليل نزيهم جمين يتفلتكم هزبي يزفلتك هزبي كم هزبي أين عراتي زبهال هزبي كاب هزبي خامل زخل سب يلن جل سبات ما راح خون دلي قال زبل رديت كتحزوه تحسبهم ولا أنت دلو خوس جبنا يكونن قنت قند نجر تنسل هزبون هاجورون بقعت زلوه سبسي كم ريحن بالكسوكفو كم زي بلو طرحي ناتي ملقت قند نسي كم ريحه مدلاك جبنا يكونن جبنا يكونن كم ريحه لكا جن بلكع نفسها تميخا نفسها حسيمكا سل هزبخا واقع تغفل دخا ساعتا نجر مالتي حجي أبزي يمن أستاد كل تشيح من نسي دنب فتحي حلافنتي وسط زبلو زلو خيجي حدا إرتراويان بجاهم سلازي هردزهم بفلاي بإثيوبيا بجنبار وقال تبدو زلوهم يلن دي يلن كقالس زدل السب عبايتا وريدو وش تيرتا دق بليه زبل سبسي بدفو بإثيوبيا دو بسودان تعالي دو كل لا يتبلو بيمن كفتي يزلو كفتي ولا أسوار كتركب بعلي يمن كفتي يزلو
جلابو جزيخة دق تبل سيمنا قيح بحري سألك أفعبتك تدق مالتي نزي أنت تدليا حموت تدليا حموت نزي أنت تدليا ناي تكبار سبي زوصع هجي بخالق إنكلل أين بل إذا كله تقرواي نسعودي أسجل زلو بيندي بجبتي جلاب جير سجرالو يتاوان كأني نفتح اللوطن بحق ناي تكبارن دلواتن دحرو كوينا بجالبا جيرنا بيمن نيرتراح نسجل كم نخلسي قليل نجري أصوارون أبتبوتا ولا حانتي ناخد جزء ناخد تراكب شجر كم زي بلو شجر كم زي بلو أساس كل تشح من سي يا تدقاقم الله إذن إرتاوان قداي إذن إرتاوان قداي بزح سراوي تيدلي كاني بزح سراوي أيدلين إذا بجهم كلهم دم بفتحي رأيا تقنت نجر لومي ماس ميدا زم وننتي ساتلايتن قل عبعبي زبل channelات إرتاوياني قريبين زلهم ها حجي زيوم بحادة نسرح لهم نحط سامعهم لنزا فتح اللوطن نهزبي إرتاب حنت معالتي تمدب تملأ اختبسي حملو يوعلو يحضروا مالتي نسراويتون نهزبون مالتي بحادة نحساريحم كاب شجر وصهم زلو وين وصهم زلنا نفلتا نمزنا مالتي بحادة نحزي ساريحم جن ببين خاط عوته نجر يلا دم بفتحي ببين سلز خيدي صابح زي تعوته زي أن حزا حجي أسات كل تشح من السي سرحت جيرم أبناء إرترا قدايس كزازي ميخلي لي زعمن أنا نزي خط عوته نحرخون كاجن نزي خط عوته نحرخون كا زستطرنفن زتودبن دم بفتحي حلافنت كوسد كخل الله ناي جنزب ديو ناي أمرار حديو ناي مسمر ديو سترنفه دم بفتحي حلافنت نزوه سترحي تقندي طرنف حيلي حلافنت زوسدي تسعين زلو لومي أبدن بفتح زي عوتنا يا زلنا امبرا أفريقيا زلوكو فتحن لوطن زصب زلو من اسي ولا أب تقراون بزح من اسي زلو بزح من اسي حجي دنب فتحي بطرنوف نزي حساب زي حلافنت كوس زلو نحو تبقيسو زم وننت channelات زيهم حوات نريم زلنا خاني قليم سلسة ساتلايت الله زني دنب فتحي أسنا تي في ريسات إيري بي ام أنا بزفلت أنا مالتي كالون هلوا أخونا تلين كاتصبو مالتين مالسي أنا حجي زيهم كم تخلوهسي زيهم درجة نخلنا مالس كم زو كله غيركا نرأيو كبلي دلي مبر زيهم راح يكونوا وننت channelات زلو اللو نفعت من سيات كان بعلو ولدي برودكشن وزت زولو اللو كان بعلي اللو بزحد من سيات اللو نفعت جن بحفشاوي نتي حسب مزراربي زيادة نزيان غريبة يمزلهم بر تحسبنا كلنا أين بعل بكر الله جيب بكر نفع من إسيو نفع من إسيو مالتي أوكي حجي قلت همادي أخمسين على نابزي في بين يديتان مالتي زين هي نفعات أنسيو كم حكم عليه قالوا بزح زي سامعنا أبتي دم بفتح لك ግን أزين نفعات مالتي يديتا زلنا يشو فيبن وانجار أزين نفعات مالتي كلنا قدلت يبلنا المالتي يكونن أبداً بفتح زلنا ግን دق أنسيو خينن بتبعت لزفتحن لوطن ربربنا كي بلا زراقا راقا زلوها حواتين كم كلنا حا قدلت اللوون
قدلت يبلنا ماليت يكون قدلتنا هن عليناكو بحدا نسراح نمالا زدن بفتحي بحدا خي سرحنا كي تمالا كي تآرمنا كي تجمعنا كنعوتو أين خلين كنعوتس أين خلين دم بفتحي كعوت زدل السب ني حبار سرح طرح كصوع زلوه ني حبار طرح تمال خمسة تبنيركي تمال خمسة تبنيركا وا تمال تماليا أب تمال خنبر نحرق إلكا هم يجركا ها تمال تعسير كان يركاسي لو مختفتح يبل كان مال يدي هم مال يتوكي هجي تقندي عبيت نغرات مسيدا تقند نقول لنا نمبر از غلغله حسابات سي سبات ندينا نقدن كنغاغينا نقدن فليات كله كاي مالتي ها فلاسي بيرفكت زبال يلن كم بحري دق سبات استفلال حساب يزلنا هم تملكعنا مالتي ها حجي انتي زبل انا لازم دم بفتحي زياده نسني وهداتن خالقن كتقومنا زقولو نابنت زم عبيتي ابوتاتنا تمالي ناتنت لعلوت مرحت قينم كرتا زبلو حجها فتح اللوط انزلو ابوتاتنا ابونا مسفن حقوس ابونا جنرال تخستي ابونا قيسي مالتي جي نزدم بفتحي حبير كام مسرح جي زوم ابوتاتنا زيوم ازيوم كعوتنا يخول يوم زخون السب كاب سمعت وصي بريد يتحسب كخل اللوو زوم ابوتاتنا زيوم ناي دبلوماسي مسمر عقم لووم ناي دبلوماسي مسمر عقم لووم زوم ابوتات زيوم كالاي نجر مستي اب إيرترا زلو غلغل مرحنا تحيز زلو تقدلاي نبر مسؤون بزقلله ناي مرخاب زحش عدل اللووم كلته سالساي نعبنت بيمن سجيرنا بنعفا بسحلا بلنا نأتول بايتا خنفطر علينا انتلنا زوم ابوتات زيوم نزنو بلو زلنا بوتا كم صعدا ايديم يمفلطو اوكي حجي اذا دنب فتحي كعوت نديدن نحرقنا مزوم ابوتات زيوم نسرح تمالي قدلت نيروم تمالي قتيلهم تمالي عسيرهم قلقل زبهات قدفون دو قدلت مخانو فليت امسي قاومو كلهم سنة قاومو كلهم ويونة قدلت نبلو زلنا وكو تمالون كعري وفتينا من يرمو كوهنو هجي ولا زحتد مخنيات الليوم ابتحقن حقاونتنك كنا حتوم نخلينا كالس ناس عدينا أنا تحتاتاي بزح قدلت كم زلنا نفلت سلت أنا بزح قدلت كم زلوا يديتا بزح قدلت كم زلوا ها فيفن أسنا إيريسات إيري بي إم وزتها كلهم زامل بيع زلوسي وبصا عدينا دلتالنا كالاي نجر أبزي كالسن صوران إلكا قدفو كساب حجي بزي ردي الدنبر بزنبري أبز دنبر فتح بزح عنوة فتيري جن كالسي أزي فتانين كم زسئل كان مقتنال برجر كان نابلعخا أب حدا بار بيراحن ناج الجمكا تزارو بيكونن كالسي لذي زوما باتات أبتزنو بورلو كالسي صوران بزح فتنا همزة قطمم تنبري سياس لو خايل سلاسي بهايل سلاسن بأمريكان حاجة زنوبورو سبي لذي اتم الدنقارات اتيو نزوم أبطاتن نتنكال خالق قاتلهم زلو أبطات نانسي بزح نقر تفتيريو بزح نقر تفتيريو خصاب حجي مقتال إرتراوان متأسسار إرتراوان اتصلالو اب إيرترا 360 اسر بيت كساب 400 اسر بيت حزب إيرترا صنتلو تماليل تقادلتي يروشنو ياسر نيران كتب الحوانكا
لومي زسلسة مئتن سوسان أسر بيت وارساي زحلوه وارساي مرماراي زلوه وارساي وارديا زلوه تيجي تساقا من تاي سيستمي والكسابات يكونون تقند كم زخطو بلا زلكا سيستم نتا سيستم حيزو الله حدا سياسي نتا سيستم سياسي حيزوا زلخي بحقن حقاونتن بقوام قلقل ايكونتن نوغو زغيرا حساب بحنتي بيرو بحنت ليتر سياس نوغو زغيرا سيستم بيرترا زلا جي تقدلاي هزباو جنبار تمالي اب ساحل يقاتل يتاساسر نيرو لو مخاني وارساي كاب 300 سوسان اسر بيت يقاتل يتاساسر الله جي تشجر تايو تحمع سيستم سياس اتاتي وزلو بحجز هاي سلاسن بحجز امريكان قبيلو هزبي ارترا زصن زلو سياس بسيستمين هزبي ارترا تصاوتلو زلو جي اب ساحل زون وباتنا ايكونن تصقم كالي نير تشجر حجون اب ارترا اب 300 قلن اسر بيت اب 400 قلن اسر بيت وكبابي 4-5 شح اسر الله كويس بهزلو ماني مرمرو وارساي ماني اسرو ماني غوفو وارساي ببترم مهرام المقطقاطن انت عليو ماني زغبرو زلو وارساي تايت صقم اب ساحل ابوتات تاساسرو قحاتلو نيرم لمنا اب ارتراخم لو تايت صقم تلكا ات سيستمي ات سيستم قناط يبكا تطفون حرخونكا يد اسياس ملحس اسياس قريص كا تطفن كتلالكا حجي مزوم ابوتاتنا زيوم قدم هجي صنحي كلنا ميزان لنا قال السبات ابز دم بتعامو 1000 سدي 1000 قلطام 1000 دنقورو سلازلو نزوم ابوتاتنا زيوم ابز دم بفتح خسرحو خمزي يكولو قربو خمزي يكولو بزح نغير تسريحي حجي قال السبات تايم نزوم حلفت نزوم ابوتات زيوم ابزي دم بفتح حزي رينا يمسي مرحتهم كون ايلم زحسبو سبات الله بطعمي زقرم زي ما برازيم قرد عبيم حسابيم كحقوس خازو خول هجي ها دك سومانيا خوينهم بيمن اتيني ارترا كقالسي بيمن اتي نسمرا كبصح تخول له انتلكا زوم بطات زيوم فولط ويم زوتا بيمن بين تسجر انتي تقبر ابي من سبعل من سبات كتراحب تخيل فولط ويم زيوم بطات زيوم ساحلنا افهم تسجركا بين تخيد انتي تتقم زوم بطات زيوم فولط ويم ساباس مراسي بزح مسمر كوفتلكا زخول يم زوم بطات زيوم سلت كونات سلت متقعتي وزته كل نغرشي نبعل ابونا نصفن حقوسن نبعل ابونا جنرال تخسنسي بفلايت كونات وركونات سي مكرات مرحتيم اي سخاب تناي محدران كالا خالد انكاني دبلوماسن كاد زلعل عقمي هلو مالتي حجي سطرح يكونن ابزي دبلوماسي كسرح نحرحونكا زو بطاتنا زيوم زلعل عقم اللوم حجي قال سبات نسوم الحرماتيام تمكرو سلازلوم كمز سلازلوم فلطه سلازلوم نسوم الحرماتيام مرحتهم كوناي نخيلنا تبلو مساكن لكم اتم سبات انا زخون السبيم برحني غداي يكون ارتران حزب ارتران طرح حلفلو اوكي هجي تقنع سب هجي خنقح زلو ابز غد نغر زي ابز غداي زي تسبيو كم سبات اموراني انا هنستحقلو زلنا سباسي زيانا عي بوتا تكون نتخيل يا إلهم بزح وديت زفطرو أبز دم بتقاومو ألو حما بحر اللي ومساتهم كحاسو قدنتي يحسوا شجر يبلون حزب كم حزب جن سلكات تتوقيب كان أبتن دوداي تبل أستوعد يوم بتاع جي ام سي ناي بايتا وريت كان مقلاس كحجوزنا كوليومي ناي دبلوماسي كحجوزنا كوليوم ناي مرار حن كلا خالق كحجوزنا كوليوم مناتو زي ام كوسي سمعوا
ቀደም ተመክሮ ዝነበሮም እንታይ ኒቲ ና ከምዚ ነገር ኣውዲቕዎም ዘሎ ከዓኒ ብዙሕ ተመክሮ ተማሂሮም ኣለዉ ምትሳእ ተማሂሮም ኣለዉ ምቅላስ ዲፕሎማሲ ወዲቃ ከመልካ ትትስውን ተማሂሮም ኣለዉ ብዙሕ ነገር ማለት እዩ ስለዚ ኣብ ዝሓለፉ እዋናት ጀነራላት ተጋሩ ከምዚኦም ጀጋንዮም ከምዚኦም ኣብ ፍትሒ ለውጥን መፅኦም ገለገለ እንዳበልካ ካላኻ በዚ ጥዊልካ ኻኒ ጀነራል ተኸስተ ከይተቐርበና መስፍን ሓጎስ ከይተቐርበና ቀይሳ ከይተቐርበና እንዳበልካ ኻኒ ተእወ ማለት እዩ እዚ ዝሓለፈ 3-4 ዓመት 5 ዓመት ተራእዩ እንዲ ዝኾነ ሰብ ከዓ ገምጋም ኣለዎ ነዞም ኣቦታት እዚኦም ከይትቐርቡና እናበልኩም ኣብዚ ደንበ ፍትሒ ክትዕጉርጉሩ ፅንሖም መብዛሕትኦም ኣነ ትግራዋይ እናበልኩም ኣብ ኤርትራ ኣብ ስደት ሓድሽ መንነት ዝተቐበልኩም ሰባት ኹም ገሊኦም ከዓኒ ኣነ ዓረቤ ስለዚ ከም ህዝቢ ነዚ ሕጂ ገምጋም ክህልወና ዘለዎ ፌበን ወንጫር ድኽመት ኣለዋ ጌጋ ኣለዋ ትእርማ ክትፀርፋ ይኮንካን ዘለካ ዝያን ጌጋ ናዕ ጌጋ ትስማዕኒ ሰብ ገምጋም ይሃልዎ ገምጋም ሕጂ ገለ ሰብ ሕጂ ገምጋም ንግበር ክበሃል ከሎሲ ዝኩሉ ደንበ ተቃውሞ ኮፍ ኢሉ ብሓደ ሕቶለኒ ርእይቶለኒ ክብል ዝፅበ ከምኡ ይኮነን ገምጋም ክትብል ከለኻ ሰባት ኢኻ ትውክል ኣብ ጀርመን ዘለዉ ሕጂ ንኣብነት ኣብ ሓንቲ ከተማ ዘለዉ ወኪሎም ሰብ የቕርቡ በትን ዝተወከሉ ይራኸቡ ተራኺቦም ንሰን ከዓኒ ብሃገራት ዝጉምጉምኻ ይውክሉ ማለት እዩ ንሰብ ከይፀረፍካ ሓሳብካ ተቕርበሉ ነቐፈትኻ ተቕርበሉ ፀርፉ ወላ ሓንቲ ብፍላይ ደቂ ኣንስትዮ ኣይትፅረፉ እዚን ሕጂ ብዙሓት ሰባት ፀርፎም ሰባት ኣለዎም እንታይ ገይረንኹም ፀርፎም ከም ደቂ ኣንስትዮ ሲ ብዙሕ ነገር እኮ እዩ ፈታን ዘለዎን ብፍላይ ደይ ገሌገሌንስ ከመይ ብልን ፃወሮ ኸማንስ ብጣዕሚ እዩ ዝገርም ብፍላይ ናይ ፌቨን ወንጨር ኣነ ገለገለ ፀርፍታት ክስምዖ ከለኹ ሲ ባዕልኻ እንዴት ጅግና ሰብያ ከዓ የደንቃ ማለት እዩ ጉድለት የብላን ማለት ኣይኮነን ኩልና ጉድለት ስለ ዘለና እዩ ዝደንበ ፍትሒ ኣብ ዝኾነ ነገር ክበፅሕ ዘይከኣለ ግን ከም ደቂ ኣንስትዮ ሓደገኛ ፀርፊ ሓደገኛ ዘረባ ኣብ ልዕለን ተዘርብካ ከለኻ ንዕኡ መኪተን ኸዳ ምህለዋን ብጣዕሚ ኣነ ዝገርመኒ ሕጂ ተኸምኡ ዓይነት ንኤደ ፌበን ወንጫርሲ ንዚ ደንበ ፍትሒ ሽግር ትፈጥር ሰብ ንሕር ኮይና እኮ ንሕርቲ ኣኪብካ እኮ ወላ ሓንቲ ጥራይኻ ተውፃእኻ ንሕሪ ጥርኑፍ ሓሳብ ጥርኑፍ ኣመራርሓ ጥርኑፍ ስራሕ ንሕር ትፈጥራ ኣለኻ ኩላ እያ ትጥንቀቕ ኩላ ምክንያቱ ትጥርነፍ ኣለኻ መሐከሊ ትረክብ ኢና ኮሰብ ትጥርነፍ ትውደብ ንሕር ሊኻ ትእከብ ተሊኻ ኩላ ሰብ እንታይ ሃንደበት ጌጋን ተፈፂማ እዚያስ ቅንዕቲ መሲልኒ ገለ ክብል ክእል ዝኾነ ሰብ ማለት እዩ እቲ ኮነ ኢሉ ተንኮል ዝሰርሕ ዝሓስብ ሰብን ግን እታ ተጠራኒፍካ ብሓደ ምስራሕ እንድሕሪ ማዕቢላ ኩሉ እቲ ተንኮል ምብትታን ዝሓስብ ሰብ ትባዕታ ይህልወኒ ማለት እዩ ትባዕታ ይህልወኒ ሕጂ ከም መበለይ ኣብነት ኣብዞም ብዘለዉ ኣሕዋት ንምብትታን ደንበ ተቃውሞ ሰርሕሎ ማለት ኣይኮነን ንዖም ፅቡቕ መሲልዎም ዝኸድዎ ነገር ኣለዎ ኣብነት ሕጂ ሰልጠነ ምዞም ግንባር ዶ ወላ ምዞም 4 ኪሎ ዶ ምስ ኣብ ኣሕመድ ዶ ዝብሎ ነገር ኣሎ ሕጂ ከም ሰልጠነ ብኸምኡ ብኸምዚ ዝኸዶ ዘሎ ንዝብሎ ዘለና ስራሕ ክበቕዖ ኣይክእልኒ ግን እንተተኣረመ እታ ምስ ኣብ ኣሕመድ ሕግብግብ ክገድፋ ከም ዘለዎ ተኻልእ በቃ እዛ ንብላ ዘለና ሲ ኤርትራውያን ኮንካ ምስራሕ ጥራሕ ዲፕሎማሲ ምስ ዝተጋርዱ ምስ
ሱዳናውያን ድምስ ኢትዮጵያውያን ድምስ ጅቡታውያን ድምስ የመናውያን ድምስ ገለጋለ ዲፕሎማሲ ኩሉ ካለው ርክባት ኩሉ ካለው ከም ኤርትራ ወገን ህዝብኻን ሃገርካን ኣቐዲምካ ኣብ ኩሉ ክብርታት ህዝብኻን ሃገርካን ደው ኢልካ እዚኣ ዛን ጽዋዕ ዘለና እዚኣ ከኣነ ንኣብነት ኣብ ኣሕመድ ኤርትራ ክወራኤ ጋዛ ክገብረኤ እናበለ ምስኡ ዝውግን ኣካል ኣብዚ ንብሎ ዘለና ክመጽእ ኣይክእልኒ ግን ምናልባት ሰልጠነ እንተተኣረመ ሕጂ እንታይ እዚኣ ሰልጠነ ዘለዋ ኣብ ስክሪን ብቕድሚኡን ብድሕሪኡን ክፍቲ ገይርያ ዘለኹ እንታይ እዩ እዛ ሓሳብ እዚኣን ሕተ ሰማሚዓ ተሰልጠነ ክመፂ ምስ ሰብ ሓቢሩ ክሰርሕ ኣለዎ በታ ከይዳ ዘለኹ ምስ ኣብ ኣሕመድ ክቕፅል እንተኢለ ኸዓኒ ንቕድሚትን ንድሕሪን ምህደሚ ቦታ ገዲፈሉ ኣለኹ ካብዛ ስክሪን ንቕድሚትን ንድሕሪትን ክወፅእ ሃዲሙ ክወፅእ ክእል እዩ ምክንያቱ እዚ ሕጂ እንታይ እዩ ከም ሓቂ ማለት ክሳብ ሕጂ ጉድለታት ዘሎ ኣራሪምካ ክትከይድ ንሕርፈቲንካ ጥራሒቱ እዩ ንኩልኻ ዝዕውተካ ወይ ንኩልኻ ክጠቕመካ ዝኽእል እጂ ትቐንዲ ነገር ክሳብ ሕጂ ዝኾነ ሰብ ጉድለት ይብሉ ማለት ኣይኮነን ኣነ ሕጂ የዲሲ በዓል ኣስጎዶም ዝትግረዋይ ኣብ ዘለናይ ሾው መፅኡ ኤርትራዊ መንነት ከቃፀላ ኣለዎ ዶ ክቕበር ኣለዎ ዶ ዝብል ነይሩ እዚች ኣዚ ጌጋ እዩ ጌጋ ግን ከምኡ ክድገም የብሉን ማለት እዩ ክድገም የብሉን ማለት እዩ ፊበን እውን ካልእ ህልዋ ጉድለታታ ክድገም የብሉን ማለት እዩ ፍናን ኣብ ጉድለት ተልይዎ ክድገም የብሉን ኣብዚ ካልኦት ቲቪን ኣሎ መስለኒ ያ ጉድለት ተልይዎ ክድገም የብሉን በክርም እውን ኣሎ ጉድለት ተልይዎ ክእረም ኣለዎ ኤሮፒኦም ጉድለት ኣለዎ ክእረም ኣለዎ ኤርሳት ጉድለት ኣለዎም ክእረም ኣለዎም ኣማኒኤል ኣሰና ጉድለት ተልይዎ ክእረም ኣለዎ እዚኣ ሕጂ እንታይ እያ ክትእረም እንድሕር ኮንካ ቀዳምነት ህዝቢ ኤርትራን ሃገር ኤርትራን ኣብ ቅድሚት ኣምፂኻ ትሓስብ ሰብ ትኩን ኣለካ ኤርትራን ህዝቢ ኤርትራን ማለት ከዓ ኩሉ ክብርታት ህዝቢ ኤርትራ ኣብ ቅድሚት ኣምፂኻ ሓደ ፀላኣይና ስያሱን ጉጅሉን ህግደፍን በቃ እዚኣ ንብላ ዘለናሲ ኣብዚኣ ንሰማማዕ ሰባት ክንከውን ክእል ኣለና ክሳብ ሕጂ ዝኾነ ፍልላት ፀኒሕና ክኸውን ክእል እዩ እንጂ እቲ ድኽመታትን ዝነበረን ፍልላትን ንዕኡ ገዲፍና ከም ኤርትራውያን ከም ደንበ ፍትሒ ኩልና ክንኽብሮ እምበር ክንተናኽፎ ዘይገባአና ክንመሃረሉ ክንእረመሉ ኣለና ብሕጂ እውን ጉዳይ መንነት ድዩ ጉዳይ ታሪክ ድዩ ጉዳይ ሰውረታት ድዩ ጉዳይ ህዝቢ ድዩ ወዘተ ማለት እዩ እዚዩ ክንትንክፎ ኣይገባአናኒ እዚኣና ክንጥንቀቐላ ዘለና እስያስ እንደንበ ፍትሒ ኣብዚኣ ዝዕወተልና ገሊኣ ኣውራጃዊ እየ ገሊኣ ከምዝዶ ገሊኣ ብሃይማኖት ገሊኣ ብወረዳይ ገሊኣ ስንኩላና ገለ ኣልዒላ ትዛርብ ገለ ትብል እዘን ፍልልያት እዚአን እስያስ ይጥቀመለን ስለዚ ደንበ ተቃውሞ ገምጋም ንግበር ክንብል ከለና ሕጂ ሃን እንታይ እዩ እቶም ኩለን ተተኺለን ዘለዋ ፈንጂ መምስ ረገፅናይን ዝቐትላና ዘለዋ ክንፈልጠን ክእል ኣለና ክንፈልጠን እንድሕር ክኢልና ኢና ንእስያስ ክንዕወተሉ ንኽእል እምበር ክሳብ ዚ ሕጂ ክንኮደ ፀንሕና ከም ደንበ ፍትሒ ብኣንድሕሪ ቀፂልና ኣብ ዝኾነ ነገር ንወፅሖ ነገር የለን ነፍርዮ ነገር የለን ድራማ እዩ ወላ ሓንቲ ያ ፍትሕን ለውጥን ዝብል ሰብ ብዙሕ እዩ ኣብዚ ደንበ ፍትሒ ኤርትራውያን ማለት እዩ ግን ዝተጠርነፈ ነገር የብሉን ጥርኑፍ ስነ ሓሳብ የብሉን ጥርኑፍ ኣወዳድባን ኣመራርሓን የብሉን ጥርኑፍ ናይ ገንዘብ የብሉን በትኺድ ዝተጠርነፈ ኣቕሚ ገንዘብ ንሕሪ
ከተጥር ዘይክኢልካ ዝኾነ ነገር ከተዕውታ ይትኽእልና ንኣብነት እዚ ጉዳይ ስያስን ህግደፍን ብኣስታት 2000 ክዛዘም ይኽእል እንተልካ ሰባት እዚኦም ዕጥቂ የድልዮም ምግቢ የድልዮም ብዙሕ ነገር ማለት እዩ ኣብ ነፍሲ ወከፍ ከተማታትን ቦታታትን ዝተወደቡ ሰባት ክተቐምጥ እንድሕር ኮንካ ሓይሊ ገንዘብ ኩሎካ ኣለዎ እንጂ ዝተኣከበ ገንዘብ እዩ የማን ፀጋም ዘብለካ እንድሕር ተኣኪብካ ውሕዳት እንድሕር ኮንካ በቢ 100 ወርሓዊ ከ200 ጌርካ እውን ክትዕውቶ ይትኽእልና ኩልኻ እንድሕር ተኣኪብካ ግን በቢ 5 በቢ 10 ዶላር እያ ኮፍ ኢልካ ሻሃ ትሰትያ እዚኣ ሕጂ እንድሕር ተኣኪብና ኢና ነቲ ኩሉ ጉዳይና ክንዕውተሉ ንኽእል እምበር ተፈላሊኻሲ ብብዙሕ ነገር ወላ ሓንቲ ንዕውተ ነገር የለን ሕጂ ኩልኩም ደንበ ፍትሒ ኤርትራውያን ኣብዛ ቻነል ዝቐርብ ሓሳብ ፍተውፅሎ ዛ ሓሳብ እዚኣ ነዚኣ ግን ኣይትሰምዕዋንኹም ኣይትሰምዕዋንኹም ታድሙ ምክንያቱ ናይ ተግባር እያ ትሓትት ዘላ እዛ ናይ ተግባር ዕውትዋ ንወርሒ 20-30 ክንደይኹም ትብሉ ፀውዕኒ ሓላፍነት ወሲድና ኣለና ምዞም ኣስታት 200 መንእሰይ ብየመን ክነእትዎም ንሓስብ ዘለና ንዓኺት ተልኩምኒ ይኸይድ ሓላፍነት ክወስድ ኣለዎ ደንበ ፍትሒ ሓላፍነት ይውሰድ ንብሎ ዘለና ኣነ ምዞም 200 ቀዳማይ ኣለኹ ቅድሚ ሕጂ እውን ርእይተ ይበላ እየ ቀዳማይ ኣለኹ ክሳብ ተዓዲ ሃሎሲ ቀዳማይ ምዞም 200 መንእሰያት ኣለኹ ሓላፍነት ውሰዱ ዝተጠርነፈ መራርሓን ዝተጠርነፈ ስነ ሓሳብን ዝተጠርነፈ ኩሉ ነገርን ብሓደ ንሕር ጌርናዮ ኣነ ምዞም 200 ዋጋ ክኽፍል እየ ድሕር ኣይብሉሉኒ ሕጂ እዚ ግን እንታይ እዩ ሰባት ኣብ ውሽጢ ክትውድብ ሰባት ኣነ በቃ ዋጋ ክኸፍል እየ ኢሉ ዝኸይድ ሰብ ኣዝኻ ሓላፍነትካ ትወስደሉ ዘለካ ብብዙሕ ነገር ማለት እዩ ብብዙሕ ነገር ኣብዚ ገለ ሰባት ሕጂ ገለ እዋናት ካብ ትግራይ ንኤርትራ ዝኣተው ነይሮም ገለገለ ሰባትም ገለገለ ዝፈተኑ ነይሮም ስለምንታይ ፈሽሉ ዝተጠርነፈ ሓይሊ ሓላፍነት ዝወስድ ማለት ምትሓዝ ምፍሻል ኣብ ዝተፈላለዩ ሰሪሕት ካጋጥመካ ይኽእል ግን ኣበይ ተዘኪሮም ቶም ሰባት እዮም ገሊኦም ብትግራይ ኣትዮም ገሊኦም ተታሒዞም ገሊኦም ካሃዲሞም ንድሕሪ ተመሊሶም ዝበሃሉ ሲ ራይቶም ዝተታሕዙ ኤርትራ ተታሒዞም ኣለዉ ቶም ሃዲሞም ካብ በቃ ብፀቢብ ዘምለጡ ኣበይ ኣለዉ በቃ ሓላፍነት ዝወስድ ኣካል ካይፈጠሩ ከለዉ ነቲ ጉዳይ ከይዶሞ ሎሚ ኣበልኹም ዝብሎም ኣካል ተሳኢኑ ሕጂ ሓደ ሰብ ክሳብ ብህይወቱ ዋጋ ክኸፍል ናብ ከምዚ ዓይነት ተልእኾታት ክኸይድ ከሎ ስኢልካ ንኺድ ኢልካ ዝግበር ነገር ኣይኮነን ማለት ንተልእኾ ሓደ ነገር ከተዕውትካ ትኸይድ ዘለካ ስለዚ እዙይ ከዓኒ ሓላፍነት ህዝቢ መንግስታዊ በቃ ዝደንበ ተቃውሞ ንድሕር ተኣኪቡስ መንግስቲ እኳ እዩ ህዝቢ መንግስቲ ዋ ኣብ ደንበ ፍትሒ ዘለኹ ትብል ተኣኪብካ ክጥርነፍ ዘይከኣልካስ ከመይ ጌርካ ዳ መንግስቲ ካብቲ ሃገር ክትተክል ገሊኹም ኣብዚ ደንበ ተቃውሞ ሕግን ሕጋውነትን ግበሩ ተባሂልኩም ንዋ ቃልሲ ሕግን ሕጋውነትን ኣይድልን ይትብሉ ዋ ኣብቲ ሃገር እንታይ ጎዲሉ ኣሎ ኢልካ ዳ ክትቃለስ ትደሊ ዘለካ ኣብቲ ሃገር ፍትሒ የለን ሕግን ሕጋውነትን የለን ኢልካ ክትቃለስ ትደሊ ኣለካ ስለዚ እዚ ደንበ ተቃውሞ ብዙሕ ዝዛረብ እምበር ብዙሕ ዝሓስብ
يلن بقى يلن زي بقلص يخزاروا لزلو الحنتي زي زلو دنب تقاومو اتحساسو بطعم زيري نقالس زخون نفتح زعوت اتحساسبا يلن ابز دنب تقاومو يلن انا عربي انا تقراوي اندابلكا نفتني نعوت حزبي ارترا خاطر رغاغص ايتخلنا انا تقراوي انا عربي اندابلكا نحزبي ارترا خدودو ايتخلنا باوراجاي بزوباي بهايمانوتي اندابلكا نحزبن هاجرن وديبكا هاجر كتمعاري ايتخلنا انا خم انا ابدراما نبر ايدلني بقى اذا حجي دقاقي مزاربا زلو سمع حزب تليخ سمعين وحدات كون نفتنا لنا كو نفت لنا لنا بوحدات نسرح نقر يلن ونحن نسمع بيهم تقدسنا كم سمنا عدي سدتنا بقى تقبلنا نبر بقى همي انتاي عنقر زبل مهنيات لنا لذي كنت حقاق سنكلا لنا سلازي زم وننت چانلات نزي مدبزي نابزررب أوردو أبزي سكرين نابنت أسنا تيفي إريسات إيريبيوم بكري يكالة تيفي فنان سلطاني زلنا يشو فيبن رتعي ميديا مالتي زلنا يشوكا يديتا مالتي صوم نخلنا توكلو نابنت بزحات سي توم أبزي زي تصوعهم زلهم أبزخم زلهم حسبوا أبداً بفتح زلها ولا حدا سب سمعك تايدو زناتي channel تايز كهاتلو سبالدي وحدات يمسمعوكم مهنياتو زي طعنا زلو السبيز حساب سمعو كمسلينت كاب حسد بقى عقوق الكا بشاران بقلن كم زبها أبزي يلنكم يلن ها أنا سي كندي سباتو كله زي channel كا عبسي كم زنقبر زبون ولا متعبيت خيترفو اب جروب اتيم ساغبرو زفوتن صوبات استزارو من قالو نو كم زبال يلن اني نزا زخد حساب حوي ود حوي ولا ولادك ايصوع علاني ولادي كافر بركي زوص ولادي ون ايصوع علان ايكونن متعبيتي بغلغله علي زمد وزته نو كم زبال ايصوعني انا زيا نورمال كنز قبل كاشر تبلا ولاد كايس معايا متعبيت خايس معايا ود هاجر كايس معايا ود قلا خايس معايا ود قلا خايس معايا تحسب زقبل امين الله انا نحسب امين كالو بحدا مسرحي زامن امبر كمزنا قلا وانا يبلكم الله نشانل معباي كني متعبيتون استزارو من اللون ولا عب هقدف كينهم نزح حسابناتي كم ناتخاطعنا ولا تشانل كاون كعبي اللي زول سمعت له نو انا هم زبال نجر يلن انا اتا زامن الله حساب كم زي ابي توكسا زد لي سب وزدا شعو حدا عين حساب علما زلك مالتي اب حساب حدا انتليها كم حجي تراخيبك بحدا كيد نساز امن انا امبر ود حاو بي كم جا اكبر ود حتني كم جا اكبري متعبيتي كم جا اكبرو قلقله امنولون انا متعبيتي اذا حساب زي قبلون حرو خينم كسمعوا يبلو من قد سمعوا حرو خينم كسمعوا حدا معالتي لذي نفتح اللوطن نزخد زلناسي بقى نتحسب امين كالو طرح بحدا خسرح تقلا كامبر دوغفو صغنو ود حتني ود حاو بيمتعبيتي نابلكا تصرحو نغير يكون انجي نفتح لوطن كتعوتون حرفان كاغن قدن ود حتني ود حاو بي ومتعبيتي تولو نغير ايكونن كندي متعبيتنا كله خال زولو قليم عندنا زولو قليم قال زولو مالتي قليم أوراجا حقركم كوننا زولو له زحات هم تعبيت خان كقل خانست كلنا نرئي زلنا كم إرتوين جي بدرجة حزبن حقرن قديمنا طرحنا زنقر زي
ክንሰርሓለና ንብል እንተሊና ኩሎም መታዓቢትና ነዚ ሓሳብ ይቕበልዎ ድዮም ክንደይ መታዓቢትና እኮ ዓባይ ትግራይ አንድነት ኢትዮጵያ በአውራጃ ሃገሬ ገለገለ ትብል እኮ አላ ሕጂሲ ኣነ ሓሳብ ይኽዕወድ ዝደሊ እምበር ሰብስክራይብ ከእክብ ወይ ገለገለ ኣነ ከምኡ ዝኣምን ሰብ ኣይኮንኩን ከምኡ ዝኣምን ሰብ ኣይኮንኩን ኣነ ዓወት ናይ ሓሳብ እየ ዝኣምን ኣነ ዓወት ናይ ፍትሕ ለውጥን እየ ዝኣምን ኦኬ ስለዚ ነዛ ሓሳብ እዚኣ ከዓኒ ናብ ኩሉ ሰብ ሸር ዝገብራ በታ ሓሳብ ዝተሰማምዐ ሰብ ሽዑ ከምዛ ብሓደ ንስራሕ ንብላ ዘለና ቦፂ ብሓደ ንስራሕ ክብል እዩ እዚኣ ሕጂ ወላ ሓንቲ እዞም ኣብዚኣ ኣብ ስክሪን ኣቕሪብናዮም ዘለና ወነንቲ ቻነላት ካልኦት እውን ኣብ ደንበ ፍትሒ ዘለኹም ነዚ ሓቢርካ ምስራሕ ክስራሓሉ ከም ዘለዎ ነዚ ገለገለይ ከም ሓሳብ ኣቕሪብ ርእይቶ እዩ ዝበሉ ዘለኹ ኣማሓይሽኩም ደይ ንፉዓት ኣለኹም ከብዚ ማስ ሜዳታት በቃ ማለሲ ብዙሕ ተመክሮ ወላ ነቲ ማስ ሜድያ እውን ተመክሮ የድልየካ እዩ ኣብዚ ናይ ማስ ሜድያ ኣጠቃቅማ እውን ብዙሕ ተመክሮ ዘለኩም ስለ ዘለኹም ሕጂ ነቲ ሓሳብ ኣማዓሪኻ ማሓየሽካ ብብዙሕ ነገር ብደረጃ ህዝብን ሃገርን ክዕውተና ዝኽእል ብደለይቲ ፍትሒ ክዕውተና ዝኽእል ለዚ ነዞም ኣቦታትና ከዓኒ ሶም ጥራሕ ኣይኮኑን ካልኦት እውን ኣለዉ ብዙሓት ምዘንኦም ማለት እዩ ንዕኦም እውን ንብዙሓት ይውክሉ ኢልና ኢና ኣቕሪብናዮም ዘለና እምበር እዮም ሰለስቲኦም ጥራሕ ኣይኮኑን ካልኦትን ብዙሓት ኣለዉ እዞም ሚድያታት ኣቕሪብዮም ዘለኹ እውን ንኩልና ይውክሉ ካብ ምባል ኣቕሪብዮም ዘለኹ እምበር ሶም ጥራሕ ኣይኮኑን ሕጂ ኩልና ሲ እቲ ሓሳብሲ እንድሕር ተሰማሚዕናሉስ ንኩልና ማዕረ ይውክልና ምዃኑ ክንርድኦ ክንክእል ኣለና ኣብዚ ስምካ ይሃሉ ኣብዚ ስእልካ ይሃሉ ንሱ ይኮነን ብሓሳብ ኣብቲ ሓሳብ እንድሕር ኣሊኻሲ ወላ ሓንቲ ፅባሕ ብዓይቡ ብሰፊሑ ክሰርሓሉ ኢኻ ሓሳብካ ክውከል እዩ ሓሳብካ ኩሉ ነገር ክኸውን እዩ ማለት እዩ ነቲ ሓሳብ እንድሕር ወሲድካሲ በቃ ሓሳብ ተገድስ እያ እንተልካስ ቻነልካ ስቕል ኣቢልካ መደብ ስርሓላ ዝኾነ ሰብ ማለት እዩ ኣነ ሕጂ ዝደደንኦም መንእሰያት ኣለዉ ከም በዓሊ ወለደይ ፕሮዳክሽን ጉደት የብሉን ማለት ኣይኮነን ግን ነታ ዝኣምነላ ብትብዓት ዝዛረብ ማለት እዩ ግን ኣብዚ ይምፃኽወን ኣለኹ ኣይምፃኽወን ኣለኹ ማለት እዩ ግን ኣብዚ ከም ዘሎ ካልኦት እውን ማለት እዩ ኣብዚ የቕርብኩምሲ ኣብዚ ከም ዘለኹም ትፈልጡ ይደልየኩም ማለት እዩ ዘደንኦኩም መንእሰያት ከማንስ ኣብዚ ኣይምፃኽኹምን ንኣብነት ከም በዓሊ ዳዊት ቲቪ ዝበሃሉ ሕጂ ግዜ እኮ ከመይ ዓይነት መደባት የካይድ ኣሎ ብዙሕ ኣይኮነን ኣለኹም እምበር ነቲ ዝኣምነሉ ብትብዓት ዝዛረብ ኣነ ከም ሰብ ነታ ዝኣምነላ ብትብዓት ክዛረብ ክኽእል ኣለዎ ስኢልካ እዚ ተጓራቤትካ ሕሉኽሉኽ እናበልካ ሕቱኽቱኽ እናበልካ ትርጉም የብሉን ሰክት ሕማቕ ነገራት ይንሱ ብፍላይ ሚድያ ሒዝካ እንተሊኻ ደግፎ ፀጉኖ ሕቱኽቱኽ ገለገለ ግደፎ ተሓሳብካ ሒዝካ ናብታ ሚድያ ተቐርብ በታ ክትቐርባ ዝግባእካ ተቕርባ ኦኬ ትዝጥቀመላ ሰብ ይጠቐመላ ሕጂ ተሓሳብ ሒዝካ ትመፅእ ከላኻሲ ብደረጃ ንኩሉ ሰብ ይጠቅም ኢል ዝብል ሜንታሊቲ ጥራሕ ክትቆርፆ ኣለካ ነቲ ሓሳብ ሓደ ኣጠቓቕማ ሜዳ ከምኡ ክኸውን ኣለዎ ማይሲ ልክዕ እዩ ኩሉ ግዜ ሓሳብ ተልየኮ ዝተፈላለየ ሓሳብ ኣለዎም ኣብ ሓሳባት ከም ሙግር ጨዋት የለውን ማለት ኣይኮነን ግን ናህና ከም ኤርትራውያንሲ ኣኽፊኡ ኣለዎ ናብ ሓደጋ ቃሊዕና ኣለዎ ብብዙሕ ነገር ማለት እዩ ኣብ ውሽጥን ብደገን ከም ኤርትራውያንሲ ናብ ዝኸፍአ ተቃሊዕና ስለ ዘለና ንሰርሓሉ ክንክእል ኣለና ኤርትራውያን ኣብ ዝኸፍአ ኣብ ዝሕዝን ወዲቕና ኣለና ማለት እዩ ፀዋዒት
نخلو دلاي فتحي زبلا زلوخو تايو زي حساب زيو كلنا نسرحلو تقابلنا كساب حجي كونكودو صنحنا خم دنب فتحي نمحرلو نتعارملو هذا كان بحري قاسلكا فتحيلكا وزت زي ديلي ندات نعرمكا نستخاخلكا تستخاخل امبر بتا جمركا رفط إلكا تبصحو تعوتا نغير يلن دنب فتحي جي بقى رفط يزلو رفط يلو ودابي يبلو سممع يبلو بقى تحر زيا حلافت رح تكون دلي طيل نابلكا ممصح قدفوا اخيبات تقبل سيمينار تقبر شعور سب عقم اللو إلو سبابي مرسكا عبي مدبكا بقى هتحلف زلا كامبر زسيلكا خلق قفوا سلچناي كم زبال مالي تزبير تراس قال نفلط تاريخ قيبلنا 36 عمزي بقى بمدنقار نمرح زلنا حزبي بمدنقار نعنو زلنا حزبي بمدنقار كل نقار تصقما زقاطمنا زلو حزبينا سلازي نزي مدنقارات زي كقير بحقن حقاونتن بمثل بديمقراسي كعري نابلكا خلاخا وهتعر نحرون كاكو بزعب حقي تمنحرون حقي حق تفلق سب تكون عليك بحق تمئزز تكون عليك لذي نولون بالتقبار نشرحلون ببينو يخون عليه بحد يخون بأفكا حق تبل وبتقبار نعامريج أكبر ويدما نعا خمزين تتوحالك نعا أبز دنب فتحي ويابز دنب تقاوم خمزين تتوحالك خان تأبي لذي زروان تقبار ببين اللو أبز دنب تقاومه كستخاخل اللو ني حبار سرح نسرح ني حبار أمرارحة ني حبار سن حساب ني حبار ولادبا ني حبار طرنف جنزب نزخول لنقر كي سنحنا له عوض زبال نقر يلا سسناي أبيمو تزخون بيت بيزحمو أبيمو تزخون بيت بيزحمو أبيمو تزخون بيت بيزحمو وان كم تمال ما عاسد فوينو نوخن من قدس ما عاسد فوينو نخيدم بدلو من ديو وانو كنحتيا سخدا من قدس ملحيزة قات معدي كنحتيا سخدا من قدس ملحيزة قات معدي عدين كملخن عدين كملخن وانت بمتان فلتخن رواه خلبس على دكخن رواه خلبس على دكخن رواه خلبس على دكخن ويسعبني وانت برضوين ينعني أبيد عيه يسعبني وينعني أنا سنبيله حريت كريم الأرس قاهم يلي مكان قسم لليت سنعيل بحلمي وانت بطوينو تبكي سلومي مكان قسم لليت سنعيل بحلمي وانت بطوينو تبكي سلومي برفتي قدسي ينبر عدفو كرخب حدي مزي على لو
بتاكيد يتكبر نخلو حديثنا كسينا في الحد نبعوناي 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 سجتي أغلني كبير الومس أبزفان عجبوي بغال سيكنك كزيت باركو خور زريخ حافظ كبروكو معدل مريزة فولس نعوناي نعوناي بلوزو نعوناي نابي غيمس ولا ديكامقناي نعوناي نعوناي تخيدو نعوناي نابي غيم علي بسحيب قناي نعوناي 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 سمي أتكاور لبدي أردت بركتلي عودي سمي أتكاور لبدي أردت بركتلي عودي سمي أتكاور لبدي أردت بركتلي عودي عاد خلفني برفتي قدسي ينبر على فوق كرخب حمتي مازي على لو بتاكيد يتكبر نخلو حديثنا كسينا في الحد نبعوناي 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 سجتي أغلني كبير الومس أبزفان عجبوي بغال سيكنك كزيت باركو خور زريخ حافظ كبروكو معدل مريزة فولس نعوناي نعوناي بلوزو نعوناي نابي غيمس ولا ديكامقناي نعوناي نعوناي تخيدو نعوناي نابي غيم علي بسحيب قناي نعوناي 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 سمي أتكاور لبدي أردت بركتلي عودي سمي أتكاور لبدي أردت بركتلي عودي